شەرقىي تۈركىستاندا خەلقنى تېررورلۇق بىلەن ئەيىبلەپ، قاتتىق نازارەت ئاستىدا تۇتۇۋاتقان خىتاي ئىشغالچىلىرى كىشىلەرنىڭ ئۆزلىرىدىن بىخەۋەر بىر قەدەم ئېلىشىغىمۇ رۇخسەت قىلمايدۇ. يېقىندا كىشىلەرنىڭ دوختۇرخانىغا بېرىش ئۈچۈن كەنت باشلىقىدىن رۇخسەت سورىغانلىقىغا دائىر بىر ھۆججەت ئاممىۋى تاراتقۇلاردا ئاشكارىلاندى. ھۆججەت ئاقسۇ شەھىرى قۇمباش يېزىسى ئارا مەھەللىسىدىكى كېھې ئىسىملىك كىشىنىڭ سول ئېزىق چىشى ئاغرىقى سەۋەبلىك دوختۇرخانىغا بېرىش ئۈچۈن كەنت مۇدىرىدىن رۇخسەت ئالغانلىقى يېزىلغان. كۆزەتكۈچىلەر بۇ خىتاي كوممۇنىست ھاكىمىيىتىنىڭ رايوندا كىشىلىك ھوقۇققا قانچىلىك دەرىجىدە خىلاپلىق قىلىۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ، دېدى. ئامېرىكا ۋە خىتاي ئارىسىدىكى بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمى دائىرىسىدە ترامپنىڭ خىتاينىڭ ئامېرىكىدىن سېتىۋېلىشىنى تەلەپ قىلغان يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنىڭ مىقدارى جەھەتتە كېلىشەلمىگەنلىكى بىلدۈرۈلدى. ۋول كوچىسى ژۇرنىلىنىڭ بۇ تېمىغا يېقىن مەنبەلەردىن ئېرىشكەن مەلۇماتلىرىغا ئاساسلانغاندا، خىتاي ئۆتكەن يىلى ئامېرىكىدىن 8 مىليارد 600 مىليون دوللارلىق يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى سېتىۋالغان بولۇپ، پىرېزىدېنت ترامپ بۇ مىقدارنىڭ ئاشۇرۇلۇپ، 40تىن 50 مىليارد دوللارغا يەتكۈزۈلۈشىنى تەلەپ قىلىدۇ. ئىگىلىنىشىچە، ترامپ يەنە خىتاينىڭ مەھسۇلات سېتىۋالغانلىقىنى جامائەتچىلىككە ئاشكارىلىشىنى ۋە بۇنىڭ بازار شەرتلىرى ياكى خىتاينىڭ سودا مەجبۇرىيەتلىرىگە باغلىق بولۇشىنى تەلەپ قىلىدۇ. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى مايك ئەسپېر ئامېرىكىنىڭ ئوتتۇرا شەرققە ئەسكەر ئەۋەتىدىغانلىقى ھەققىدىكى خەۋەرلەرنىڭ يالغانلىقىنى ۋە ئامېرىكىنىڭ ھېچبىر ۋاقىت بۇنى ئويلاشمىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى ئەسپېر ئوتتۇرا شەرققە 14 مىڭ ئەسكەر ئەۋەتىشنى ھېچبىر ۋاقىت مۇزاكىرە قىلمىدۇق ۋە ئويلاشمىدۇق. مۇداپىئە مىنىستىرلىقى ھەر ۋاقىت رەقىبلىرىمىزنىڭ كەلگۈسى پائالىيەتلىرى ھەققىدە ئىنكاس قايتۇرۇشقا تەييار، لېكىن بۇ خەۋەر خاتادۇر، دېدى. گېرمانىيە، فرانسىيە ۋە ئەنگلىيە ئىراننى يادرو ئوق بېشى ئورۇنلاشتۇرۇلغان باللىستىك باشقۇرۇلىدىغان بومبا تەتقىق قىلىش بىلەن ئەيىبلىدى. ئىران تاشقى ئىشلار مىنىستىرى زارىف بۇ ئەيىبلەشنى ئۈمىدسىز بىر يالغان دەپ ئاتىدى. گېرمانىيە، فرانسىيە ۋە ئەنگلىيەنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى دائىمىي تۇرۇشلۇق ۋەكىللىرى ئىراننىڭ باشقۇرۇلىدىغان بومبا سىناقلىرى ھەققىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى باش كاتىپى ئانتونىيو گۇتېررېسقا مەكتۇپ يازغان بولۇپ، مەكتۇپتا ئىراننىڭ پائالىيەتلىرىنىڭ 2015-يىلدىكى يادرو كېلىشىمىنىڭ ئاساسى بولغان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى قارارىغا ئۇيغۇن ئەمەسلىكى تەكىتلەنگەن. ئۈچ دۆلەتنىڭ ئورتاق مەكتۇپىدا يەنە بۇ يىل ئىچىدە ئۈچ قېتىم باشقۇرۇلىدىغان بومبا سىنىقى ئېلىپ بېرىلغانلىقى تىلغا ئېلىنغان. تۈركىيە بىلەن لىۋىيە ئوتتۇرا دېڭىزدىكى قىدىرىش پائالىيەتلىرى ھەققىدە كېلىشىم ھاسىل قىلغاندىن كېيىن، گرېتسىيە شۇ ھامان ھەرىكەتكە ئۆتتى. گرېتسىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقى لىۋىيە باش ئەلچىسىنى قوغلاپ چىقىرىشنى قارار قىلدى. تۈركىيە يېقىندا جەنۇبىي سىپرۇس دائىرىلىرى بىلەن گرېتسىيەنىڭ ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىنى ئارقا تىرەك قىلىپ تۇرۇپ، ئوتتۇرا دېڭىزنىڭ شەرقىدە تەك تەرەپلىك بۆلۈشمە پائالىيەتلىرى ئېلىپ بارغانلىقىغا قارشى لىۋىيە بىلەن كېلىشىم تۈزگەنىدى.